لا، ما عاد يرعبني ظلم يهددني، لا شيء أخسره. لا، لا، مهما يطول الدرب فالحق معه. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. السلام عليكم ورحمة الله وبركاته. ھۆرمەتلىك مۇسۇلمان قېرىنداشلىرىمىز، بىز يەنىلا ئۇيغۇر مۇسۇلمانلىرىنىڭ زۇلۇم ۋە زوراۋانلىق ئاستىدىن قۇتۇلۇش سەۋەبلىرى دېگەن تېمىدا سۆزلەنگەن دەرسىمىزنىڭ داۋامىنى بۈگۈن ھەر بىر قايسىڭىزلارغا يەنە سۆزلەپ تەقدىم قىلماقچى. ئەزىز قېرىنداشلار، بىز ئالدىنقى دەرسىمىزنىڭ ئۆزىدە ئۇيغۇر مۇسۇلمانلىرىنىڭكى زۇلۇم، زوراۋانلىق ئاستىدىن قۇتۇلۇشى، ھەقىقىي ھۆرلۈككە ئېرىشىش ئۈچۈن بىرىنچى بولۇپ ئۆز ئىچىدىن چىققان دىنىي ۋە پەننىي زىيالىيلىرىنى قەدىرلىشى ۋە ئۇلارنىڭ رولىنى جارى قىلدۇرۇشى ۋە ئۆز ئىچىدىن چىققان ھەقىقىي ئەھلى ئىلىملەرنىڭ قۇرئان سۈننەتنى توغرا يەتكۈزۈشى ۋە يېتەكلىشى ئاستىدا ئۆزىنىڭ ھاياتىنى قېلىپلاشتۇرۇشنىڭ نەقەدەر زۆرۈر ئەھمىيەتكە ئىگە ئىكەنلىكىنى بايان قىلىپ ئۆتكەنمىز. ۋە شۇنداقلا قۇرئان سۈننەت ۋە قۇرئان سۈننەتنى چۈشىنىش ۋە ئۇنى ئىزچىللاشتۇرۇش ۋە قۇرئان سۈننەت كۆرسەتكەن يولدا دادىل قەدەم تاشلاپ مېڭىشنىڭ ھەقىقىي ئىززەتكە ئېرىشىشنىڭ بىردىنبىر سەۋەبلىرى ھەققىدە يەنە بەزى بىر چۈشەنچىلەرنى بېرىپ ئۆتكەنمىز. بۈگۈن ئەزىز بۇرادەرلەر، بىز يەنە شۇ دەرسنىڭ داۋامى سۈپىتىدە مانا بۇ ئۇيغۇر مۇسۇلمانلىرىنىڭ ھەقىقىي ئىززەتكە ئېرىشىشىنىڭ، ھەقىقىي ھۆرلۈككە ئېرىشىشىنىڭ يەنە ئۈچىنچى سەۋەبى ئەل ئەمرۇ بىل مەرۇپ ۋە نەھيى ئەنىل مۇنكەر. ھەر بىر مۇسۇلمان ئۆزىنىڭ قۇربى يەتكەن مىقدارىدا، ئىمكانىيىتى، شارائىتى يار بەرگەن مىقدارىدا مەرۇپقا بۇيرۇيالايدىغان، مۇنكەردىن چەكلىيەلەيدىغان مانا بۇ ھالەتلەرنى شەكىللەندۈرۈشى لازىم. ئاللا تائالا قۇرئانى كەرىمنىڭ ئۆزىدە تائاۋەنۇ ئەلەل بىررى ۋەت تەقۋا ۋە لا تائاۋەنۇ ئەلەل ئىسمى ۋەل ئۇدۋان. سىلەر ياخشىلىق ۋە تەقۋالىق ئۈستىگە ھەمكارلىشىڭلار. جىنايەت ۋە تاجاۋۇزچىلىققا ھەمكارلاشماڭلار، ئىتتىپاقلاشماڭلار دېدى. مانا بۇ ئايەت بىزگە شۇ ھەقىقەتنى روشەن چۈشەندۈرۈپ بېرىۋاتىدىكەنكى، بارلىق ئۆزىنى مۇسۇلمان ساناۋاتقان كىشىلەر يەنىلام ياخشىلىق ۋە تەقۋالىق ئۈستىگە بىرلىشىشى كېرەك. ياخشىلىق ۋە تەقۋالىق ئۈستىگە ھەمكارلىشىشى كېرەك. زۇلۇم، زوراۋانلىق ئۈستىگە، شۇنداقلا جىنايەت ئۈستىگە بىرلەشمەسلىكى، ئىتتىپاقلاشماسلىقى كېرەك. مانا بۈگۈنكى كۈننىڭ ئۆزىدە زۇلۇم ئەۋجىگە چىقتى. بىز شۇ زۇلۇمنى تۈگىتىش ئۈچۈن، شۇ زالىم زوراۋانلارغا قارشى تۇرۇش ئۈچۈن بارلىق مۇسۇلمانلارنىڭ دۇنيانىڭ قەيىرىدە ياشىغان بولايلى، يەر شارىنىڭ شەرقى ۋە غەربىدە ياشاۋاتقان، مەيلى دۇنيانىڭ بىر بۇلۇڭ-پۇچقاقلىرىدا ياشاۋاتقان ئۇيغۇر مۇسۇلمانلىرىدىن بولۇشتىن قەتئىينەزەر، بىز بارلىق مۇسۇلمانلار نىيەتنى، غايىنى بىر قىلىشىمىز ۋە شۇنىڭ بىلەن بىرگە بىز مانا بۇ زۇلۇمغا قارشى بىرلىك سەپ قۇرۇشىمىز، زۇلۇمغا قارشى ئۆزئارا بىر-بىرىمىزنى قوللاپ-قۇۋۋەتلىشىشىمىز، بىر-بىرىمىزنى باغرىمىزغا بېسىشىمىز بىزگە نىسبەتەن زۆرۈر. مانا بۇ ئايەتتە دېيىلىۋاتقان ھەقىقەت شۇ. ئەمما مانا بۇ ئايەتنىڭ ئۆزىدە ئۇيۇشقان، بىرلەشكەن ھالدا زۇلۇم ۋە زوراۋانلىققا قارشى تۇرۇش، بىرلەشكەن ھالدا ياخشىلىق ۋە تەقۋالىق ئۈستىگە ھەمكارلىشىش رەببىمىز ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ۋە تەقەددەس تەرىپىدىن بۇيرۇق بېرىلگەن بولسا، بىز مانا ھەممە بىرلىكتە، ھەممە بىرلىكتە ياخشىلىق ۋە تەقۋالىق ئۈستىگە بىرلەشمىكىمىز، ياخشىلىق ۋە تەقۋالىق ئۈستىگە ئورتاقلاشمىقىمىز، مۇسۇلمانلارنىڭ مەنپەئەتى ئۈچۈن، مۇسۇلمانلارنىڭ ھەقىقىي ھۆر ۋە ئىززەتكە ئېرىشىشى ئۈچۈن ئىتتىپاقلىشىشىمىز كېرەك. بۇ ھەر بىر مۇسۇلمانغا نىسبەتەن جىددىي، مۇھىم بولغان بىر مەسىلە. ھە، مۇھىم بولغان مەسىلە. ئەمما بۇ يەردە بىر نەرسىنى چۈشەنمىكىمىز لازىمكى، بىز ئەڭ ئاۋۋال مانا بۇ ئىتتىپاقلىقنى ھەر بىر مۇسۇلماننىڭ ئۆزى ئۆزىدىن باشلىشى. ھەر بىر مۇسۇلمان ئۆزىنى خاتالىقلىرىدىن، گۇناھ مەئاسىيەتلىرىدىن چەتكە ئېلىشى، يىراق تۇرۇشى، ئاللا ۋە ئاللانىڭ دىنىغا مۇستەھكەم چەمبەرچاس ئېسىلىشى، بۇ ناھايىتى جىددىي، زۆرۈر، ئەھمىيەتلىك بولغان مەسىلە. ئەمدى بۇ ئۇيغۇر مۇسۇلمانلىرىنىڭ نىجاتلىققا، ھەقىقىي ئىززەتكە، ھۆرلۈككە ئېرىشىشىنىڭكى سەۋەبلىرىنىڭ بىرىدىن بولغان تۆتىنچى سەۋەب يەنىلام نېمە دېگەن چاغدا، مۇسۇلمانلار ئارا ھەقىقىي ئىسلامىي قېرىنداشلىقنى، ھەقىقىي مۇسۇلمانلار بىر-بىرىنى ياخشى كۆرىدىغان، بىر-بىرىنى قوللايدىغان، بىر-بىرىنى باغرىغا باسىدىغان، بىر-بىرىنى ھىمايە قىلىدىغان، ئۆزىنىڭ يەنە ئۆزئارا بىر-بىرىنىڭ ئارتۇقچىلىقىنى جارى قىلدۇرۇپ، كەمچىلىكىنى تۈزەش ئۈچۈن تىرىشىدىغان بۇ ھالەتلەرنى شەكىللەندۈرۈش كېرەك. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭ مۇبارەك ھەدىسىدە، «المسلم للمسلم كالبنيان يشد بعضه بعضا.» مۇسۇلمان مۇسۇلمان ئۈچۈن بىر بىناغا ئوخشايدۇ. ئۇنىڭ بەزىسى بەزىسىنى چىڭىتىدۇ، كۈچەيتىدۇ. دېمەك، بىز مانا بۇ بىنانىڭ كېسەكلىرىگە ئوخشاش بولۇشىمىز كېرەك. بىر-بىرىمىزنى كۈچەيتىدىغان، بىر-بىرىمىزنى قوللاپ-قۇۋۋەتلەيدىغان، بىر-بىرىمىزنى ھىمايە قىلىدىغان، بىر-بىرىمىزنىڭ رولىنى جارى قىلدۇرىدىغان، بىر-بىرىمىز بىلەن ئۇيۇلتاشتەك مۇستەھكەم بىرلىكنى قۇرۇشىمىز كېرەك. مانا بۇ ھالەت شەكىللەنگەن ۋاقتىدا بىز زالىملارغا قارشى، تاجاۋۇزچى كۈچلەرگە قارشى بىز ئىنشائاللا ھەر ۋاقىت ئۆزىمىزنىڭ رولىنى جارى قىلدۇرۇشىمىز، مەسئۇلىيىتىمىزنى تونۇشىمىز، مەجبۇرىيىتىمىزنى مۇكەممەل رەۋىشتە ئادا قىلالايدىغان مۇسۇلمانلاردىن بولۇشىمىز ئەلۋەتتە رېئاللىققا ئايلىنىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ يەنە شۇنداق ھەدىسى بار. مۇسۇلماننىڭ يەنە بىر مۇسۇلمانغا نىسبەتەن مىسالى، مەسىلەن، في توادهم وتراحمهم، بىر-بىرىنى ياخشى كۆرۈشتە، بىر-بىرىگە مېھرىبانلىق قىلىشتا، بىر-بىرىگە مېھىر-شەپقەت يەتكۈزۈشتە خۇددى بىر جىسىمنىڭ مىسالىغا ئوخشايدۇ. بىر جىسىمغا ئوخشاش بولىدۇ بۇلار. ئەگەر شۇ جىسىمدىن بىر پارچە جىسىم ئازراقلا ئاغرىشقا دۇچار بولسا، شۇ جىسىمدىن كىچىككىنە بىر جىسىمنىڭ ئۆزى ئاغرىسا، قاپ قالغىنى ئۇيقۇسىزلىق ۋە قىزىش بىلەن مانا شۇ ئاغرىغان جىسىمغا جۆرىلىدۇ. دېمەك، بۈگۈنكى كۈننىڭ ئۆزىدە بىز ئۆزىمىزنى بىر مۇسۇلمان دېگەن مۇشۇ شوئارنى توۋلاۋاتقان بىر مۇسۇلمان بولۇش سالاھىيىتىمىز بىلەن بىزنىڭ مۇسۇلمان قېرىنداشلىرىمىز، ئۇرۇق-تۇغقانلىرىمىز، قېرىنداشلىرىمىز، بىز بىلەن قان قېرىنداش بولغانلار، قانداش بولغانلار، تىلداش بولغانلار ۋە بىزگە ئامانەت قويالغان ئۇ تۇپراق، ئۇ تۇپراقتىكى مۇسۇلمانلار «متى نصر الله» دەپ ئىڭراۋاتىدۇ. مانا مۇشۇنداق بىر شارائىتنىڭ ئۆزىدە بىز قانداق قىلىش كېرەك؟ بۈگۈن چەت ئەلدە ياشاۋاتقان بارلىق مۇسۇلمانلار، ئۆزىمىزنى مۇسۇلمان سانايدىكەنمىز، چوقۇم ئۇيۇلتاشتەك بىر-بىرىمىزنى قوللايدىغان، قۇۋۋەتلەيدىغان، بىر-بىرىمىزگە مېھرىبانلىق قىلىشتا، شەپقەت قىلىشتا بىر جىسىمنىڭ مىسالى بولۇشىمىز كېرەك. مانا مۇشۇ ھالەت بىزدە بەرپا بولغان ۋاقتىدا، ئىنشائاللا، بىزدە بىرلىك سەپ قۇرۇلۇشى، بىزدە ھەقىقىي ئۆزئارا ئۇيۇشۇش، ئۆزئارا ئىتتىپاقلىشىشنىڭ ئەمەلگە ئېشىشى، ئىنشائاللا، ھاياتىمىزدا پات پۇرسەتتە رېئاللىققا ئايلىنىدۇ. ئەمدى ئەزىز قېرىنداشلىرىمىز، مانا بۇ ئۇيغۇر مۇسۇلمانلىرىنىڭ ئۆزئارا يەنىلا يۇقىرىدا بىز دەۋاتقان زۇلۇم، زوراۋانلىق، خارلىق ئاستىدىن قۇتۇلۇشنىڭ بەشىنچى سەۋەبى مۇسۇلمانلار ئارا ھەقىقىي سەمىمىي، سادىق بولۇش. بىر-بىرىنى ئالدىماسلىق، بىر-بىرىگە خىيانەت قىلماسلىق، بىر-بىرىگە قارشى يەنە ھەرىكەت قىلماسلىق كېرەك. شۇنى ئېنىق بىلىش كېرەككى، ئەزىز قېرىنداشلىرىمىز، مۇسۇلمان مۇسۇلمانغا خىيانەت قىلمايدۇ. مۇسۇلمان مۇسۇلماننىڭ ئار-نومۇسىغا تەگمەيدۇ. مۇسۇلمان مۇسۇلمانغا سەمىمىي، سادىق بولىدۇ. شۇ سەۋەبتىن پەيغەمبىرىمىز مۇھەممەدۇر رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭ مۇبارەك ھەدىسىدە «الدين نصيحة» دېدى. دىن نەسىھەتتۇر دېدى. دىن ساداقەت، پىداكارلىقتۇر. دىن سەمىمىيەتتۇر دېدى. شۇنداق دېگەن ۋاقتىدا ساھابە كىراملار تەرىپىدىن سورالدىكى، يا رەسۇلاللا، بۇ دىن كىم ئۈچۈن سەمىمىيەت، كىم ئۈچۈن ساداقەت بۇ دىن؟ دەپ سورالغاندا، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇنداق جاۋاب بەردىكى، «لله ولكتابه ولرسوله ولأئمة المسلمين وعامتهم.» بۇ دىن ئاللاھ ئۈچۈن، ئاللاھنىڭ كىتابى ئۈچۈن، ئاللاھنىڭ پەيغەمبىرى ئۈچۈن ۋە ئىسلام ئۈممىتىنىڭ، مۇسۇلمانلارنىڭ يولباشچىلىرى، پېشۋالىرى ئۈچۈن ۋە مۇسۇلمانلار ئاممىسى ئۈچۈن مانا بۇ دىن ھەقىقىي ساداقەتتۇر، سەمىمىيەتتۇر دېدى. ئەزىز قېرىنداشلار، بىز مانا ئاللاھ ئۈچۈن سەمىمىي، سادىق بولاۋاتىمىزمۇ؟ ئەگەر بىر مۇسۇلماننىڭ قەلبىدە ئاللاھ ئۈچۈن ھەقىقىي سەمىمىي، سادىق بولاش مۇكەممەل ئەمەلگە ئاشقان ۋاقتىدا، ئۇ مۇسۇلماننىڭ قىلغان ھەرىكىتىدە، ئېلىپ بارغان پائالىيەت مەشغۇلاتلىرىدا ئاللاھقا تۇزكورلۇق قىلىش بولمايدۇ. ۋە ئۆزىنىڭ مەيلى دەۋەت، مەيلى دىنىي ھەر قانداق مەشغۇلاتلىرى ياكى ئۆزىنىڭكى دىن نامىنى ئېلىپ بارىۋاتقان تامامى پائالىيەت، پۈتۈن ھەرىكەتلىرىدە ھەقىقىي ئاللاھ رىزاسىنى كۆزلەيدىغان، ئاللا رىزاسىغا ئېرىشىشنى بىرىنچى غايە، بىرىنچى نىشان قىلىدىغان مانا بۇ ھالەت ئۇنىڭدا بەرپا بولىدۇ. رىياخورلۇق ئۇنىڭدا شەكىللەنمەيدۇ. رەڭۋازلىق، شەكىلۋازلىق ئۇنىڭدا شەكىللەنمەيدۇ. باشقىلارغا ئۆزىنى كۆرسىتىش تۇيغۇسى ئۇنىڭدا بولمايدۇ. چوڭلاش تۇيغۇسى ئۇنىڭدا بولمايدۇ. ئۇ پەقەت قانداق قىلىدۇ؟ مەيلى يۇقىرىغا چىقسۇن، مەيلى تۆۋەنگە چۈشسۇن. مەيلى ھوقۇقدار بولسۇن ياكى ھوقۇقسىز بولسۇن. كىم بولسا بولسۇن، ئەمما ئۇ پەقەت ئاللانىڭ دىنى ئۈچۈن ھەرىكەت قىلىدۇ. مۇسۇلمانلارنىڭ مەنپەئەتى ئۈچۈن ھەرىكەت قىلىدۇ. ئۆزىنىڭ قەيەردە بولۇشىدىن قەتئىينەزەر، ئۆزىنىڭ مەجبۇرىيىتىنى ئۇنتۇپ قالمايدۇ، مەسئۇلىيىتىنى ئۇنتۇپ قالمايدۇ. بەلكى مۇسۇلمانلار ئۈچۈن، مۇسۇلمانلارنىڭ مەنپەئەتى ئۈچۈن ھەرىكەت قىلىشنى، ئاللانىڭ دىنىنىڭ ئالىي بولۇشىغا ئۆزىنىڭ تۆھپىسىنى قوشاشنى بىردىنبىر ئۆزىنىڭ مەجبۇرىيىتى دەپ تونۇيدىغان بۇ ھالەت ئۇنىڭدا بەرپا بولىدۇ. مانا بۇ ئاللاھقا سادىق بولۇشنىڭ ئىپادىسى. ئاللانىڭ كىتابىغا سادىق بولۇش دېگىنىمىز، چوقۇم قۇرئانى كەرىمدە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا چۈشۈرگەن ئۇلۇغ مۇقەددەس قۇرئانى كەرىمنىڭ ئەلىپ لام دەپ باشلىنىپ تاكى ۋەنناس دەپ ئاخىرلاشقانغا قەدەر 114 سۈرە، 6666 ئايەتتە قانداق بۇيرۇق چۈشكەن بولسا، قانداق چەكلىمىلەر ئوتتۇرىغا قويۇلغان بولسا، بۇيرۇقلارنى ئىجرا قىلىدىغان، چەكلىمىلەردىن كەسكىن قول ئۈزۈپ، ئېنىڭدىن يىراق تۇرىدىغان مانا بۇ ھالەت ئۇنىڭدا مۇكەممەل ئەمەلگە ئاشىدۇ. مانا بۇ ئاللاھنىڭ كىتابىغا بولغان ساداقەت. شۇنىڭ ئۈچۈن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۆزىنى مۆمىن سانىغان ھەر بىر ئىنساننىڭ ئۆزىگە شۇنداق خىتابنى قىلىدۇ. وما كان لمؤمن ولا مؤمنة إذا قضى الله ورسوله أمرا أن يكون لهم الخيرة من أمرهم. ئاللا، ئاللانىڭ رەسۇلى ما ھەق، ما باتىل، ما توغرا، ما خاتا دەپ ھۆكۈم چىقارغان ۋاقتىدا ھەر قانداق بىر مۆمىن ئەر، مۆمىن ئايالنىڭ خۇسۇسىي ئىختىيارلىقى بولمايدۇ. قۇرئان، ھەدىس بىز ماڭىدىغان يولنى كۆرسەتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ يولنى ئەمەلىي رەۋىشتە بېسىپ، سىز بىزگە ئۈلگە قالدۇردى. قۇرئان بىزنىڭ يولىمىزنى يورۇتتى. بىزنىڭ يولىمىزغا ئېنىق بىر چېرتيوژ خەرىتىنى 1400 يىل بۇرۇن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قۇرئانى كەرىم ئارقىلىق سىزدى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭ ھەدىسلىرى ئارقىلىق، ئۆزىنىڭ تارىخى ئارقىلىق، ئەمەلىي ئىش ھەرىكەتلىرى ئارقىلىق مانا بۇ قۇرئانى كەرىمنى تەپسىرلىدى. قۇرئانى كەرىمنى ئەينەن رەۋىشتە بىزگە ئىپادە قىلىپ دۇنيادىن كەتتى. بىز مانا بۈگۈنكى ئىلىم-پەن تەرەققىي قىلغان، ئىنسانىيەتنىڭ تۇرمۇشى تەرەققىي قىلغان مۇشۇنداق بىر شارائىتنىڭ ئۆزىدە بىز چوقۇم قۇرئانى كەرىمنى توغرا چۈشىنىشىمىز، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ سىيرىتىنى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ توغرا تەلىماتىنى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ھەدىسلىرىنى چۈشىنىشىمىز ۋە ئۇنى ئۆزىمىزنىڭ بۈگۈنكى ھاياتىغا بىر دەرس سۈپىتىدە ئىزچىللاشتۇرۇشىمىز زۆرۈر. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ تارىخىي ئىش ئىزلىرى ھېچقاچان بىر خىل تەسەللى يۈزىسىدىن، كۆڭلىنى ئازراقمۇ بولسا غەشتىن قۇتقۇزۇش يۈزىسىدىن ئەمەس، بەلكى ئۆزىڭىز ياشىغان دەۋردە، ئۆزىڭىز ياشىغان جەمئىيەتتە، ئۆزىڭىز ياشاۋاتقان شارائىتنىڭ ئۆزىدە ئۇنى بىر دەرسلىك قىلىش، ئۇنى ئۆزىڭىزگە بىر ئۈلگە قىلىش ۋە ئۆزىڭىزگە بىر چىقىش يولى تېپىش، شۇنىڭ ئۆزىدىن توغرا بىر تەتقىقات، توغرا بىر ئانالىز نەتىجىسىدە ئۆزىڭىزگە بىر دەرسلىك سۈپىتىدە ئۆگىنىشىڭىز كېرەك ۋە بۇنى تەتقىق قىلىشىڭىز كېرەك. بىز مانا مۇشۇنداق قىلغان ۋاقتىمىزدا بۇ قۇرئان سۈننەتنى ئۆزىمىزگە ئۈلگە قىلغان بولىمىز. مۇشۇنداق قىلغان ۋاقتىمىزدا بىز مانا بۇ ئاللاھنىڭ كىتابىغا ھەقىقىي سادىق بولغان مۇسۇلمانلاردىن بولغان بولىمىز. ئاللاھنىڭ پەيغەمبىرىگە سادىق بولغان بولۇش قانداق بولىدۇ، ئەزىز بۇرادەرلەر؟ ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا قۇرئانى كەرىمدە: «وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا.» پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نېمىنى ئەپ كەلگەن بولسا، شۇنى قوبۇل قىلىڭلار. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نېمىدىن چەكلىگەن بولسا، ئېنىڭدىن كەسكىن قول ئۈزۈڭلار، يىراق تۇرۇڭلار دېگەن بۇيرۇقنى بەردى. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا يەنە بىر ئايەتتە: «قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله.» ئېيتىڭ، ئى مۇھەممەدۇر رەسۇلۇللاھ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئەگەركى سىلەر ئاللاھنى ياخشى كۆرىدىغان بولساڭلار، ئاللاھقا مۇھەببىتىمىز چوڭقۇر دەيدىغان ئىشىڭلار بولۇپ قالسا، فاتبعوني، ماڭا ئەگىشىڭلار، ئاللاھ سىلەرنى ياخشى كۆرىدۇ، دېدى. مانا بۇ ئايەتتە ئاللاھنىڭ مۇھەببىتىگە ئېرىشىشنىڭ بىردىنبىر سەۋەبىنى چوقۇم پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ سۈننىتىگە ئەگىشىش، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ تەلىماتى، يوليورۇق پىرىنسىپى ۋە بۇنى چىڭ تۇتۇشقا باغلاندى. بۇ ئاساسىدا بولدى. بىز بۇنىڭ ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ تەلىماتى، رەسۇلۇللاھ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ سۈننىتى ئاساسىدا مانا بىز قانداق قىلىمىز؟ ھەقىقىي ئىززەتنى قولغا كەلتۈرىمىز. ھەقىقىي خارلىقتىن قۇتۇلۇش يولى ئۈستىدە بىز قانداق قىلىمىز؟ بىرلىك سەپ قۇرالايمىز. قاراپ بېقىڭ. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا قۇرئانى كەرىمنىڭ ئۆزىدە: «فليحذر الذين يخالفون عن أمره أن تصيبهم فتنة أو يصيبهم عذاب أليم.» ھەزرىتى مۇھەممەدۇر رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ سۈننىتىگە مۇخالىپەتچىلىك قىلىدىغان، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ يولىغا قارشى يول تۇتقان، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسىغا، تەلىماتىغا، يوليورۇق پىرىنسىپلىرىغا قارشى يول تۇتقان ئىنسانلار، أن تصيبهم فتنة، ئۇلارنىڭ باشلىرىغا تۈرلۈك پىتنىلەرنىڭ، ئىمتىھان سىناقلارنىڭ يوپۇرۇلۇپ كېلىشلىرىدىن، أو يصيبهم عذاب أليم، يەنە ئاخىرەت كۈنىسىدە ئەلەملىك بولغان دوزاخنىڭ ئازابىغا ئۇلارنىڭ گىرىپتار بولۇپ قېلىشلىرىدىن ئاگاھ بولۇشسۇن دېدى. ئاللا ساقلىسۇن. بىز خارلىقتىن قۇتۇلىمىز دەيدىكەنمىز، سۈننەتكە كېلىشىمىز كېرەك. بىز ئىززەتكە ئېرىشىمىز دەيدىكەنمىز، قۇرئان سۈننەتنىڭ تەلىماتىغا كېلىشىمىز كېرەك. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ كۆرسەتكەن يولى ئاساسىدا ھەقىقىي ئۆزىمىزنىڭ ئىززىتىنى قولغا كەلتۈرۈشىمىز كېرەك. قال الله، قال رسول، قال پوكۇن دېمەسلىكىمىز كېرەك. مېنىڭچە، سېنىڭچىنى قويۇپ قويۇشىمىز كېرەك. ئاللا، ئاللانىڭ رەسۇلىنىڭ دېگىنى، ئاللا، ئاللانىڭ رەسۇلىنىڭ كۆرسەتمىسى ۋە بۇنى ئالىملار قانداق چۈشەندى، قانداق چۈشەندۈردى، قانداق ئىزچىللاشتۇردى؟ بىز قانداق چۈشىنىشىمىز كېرەك، قانداق ئىزچىللاشتۇرۇشىمىز كېرەك؟ مانا بۇ مەسىلە ئۈستىدە ھەر بىر مۇسۇلمان ئەستايىدىللىق بىلەن ئويلانمىقى لازىم. مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامگە سادىق بولۇشنىڭ يولى. بىز پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاللانىڭ پەيغەمبىرى دېگەن داۋانى قىلىپ قويۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ سۈننىتىگە ئەگەشمىسەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ سۈننىتىنى ئىنكار قىلساق، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام سۈننەتلىرىنى تەرك ئەتسەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ تەلىماتى، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ سىرىتى ۋە بۇنى توغرا رەۋىشتە بۈگۈن ئۈچۈن خىزمەتكە سالمىساق، بۇنى بىر دەرسلىك سۈپىتىدە ئۆگەنمىسەك، بىز ھەر ۋاقىت خارلىقتىن ۋە زۇلۇم ئاستىدىن قۇتۇلمىقىمىز قىيىنغا توختاپ قالىدۇ. بۈگۈن ئىسلام ئۈممىتىنىڭ بارلىق مۇسۇلمانلىرىنىڭ، شۇ جۈملىدىن ئۇيغۇر مۇسۇلمانلىرىنىڭ ئىززەتكە ئېرىشىدىغان بىردىنبىر يول ھەقىقىي مۇسۇلمان بولمىقىمىز. ھەقىقىي ئىسلام تەلىماتى ئاساسىدا ھاياتىمىزنى قېلىپلاشتۇرمىقىمىز. توغرا بولغان سەۋەبنى تۇتۇشىمىز ۋە مۇكەممەل ئاللاغا تەۋەككۈل قىلىشىمىز كېرەك. بىز قۇرئان كۆرسەتكەن تەلىمات ئاساسىدا زامانىۋى ئىلىملەرنى ئۆگىنىشىمىز، ئىلىم-پەن ساھەلىرىدە بۈيۈك تەرەققىياتلارنى قولغا كەلتۈرۈشىمىز، غايىمىز ئېنىق، نىشانىمىز ئېنىق. قۇرئان سۈننەتنىڭ تەلىماتى ئاساسىدا ئاللانىڭ دىنىنى ئالىي قىلىش، زالىم زوراۋانلارغا قارشى تۇرۇش، مەزلۇم مۇستەزئەپ مۇسۇلمانلارنى قۇتقۇزۇش غايىسى ئاستىدا بىز زامانىۋى ئىلىم-پەنلەر بىلەن قوراللىنىشىمىز، تۈرلۈك تېخنىكىلارنى ئۆگىنىشىمىز. مانا بۇ ئاللا، ئاللانىڭ دىنىغا، ئاللا، ئاللانىڭ كىتابىغا ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا سادىق بولۇشنىڭ ئىپادىسى. بىز مانا بۇ شەكىلدە بۇ دىننى چۈشەنمىكىمىز لازىم. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئىسلام ئۈممىتىگە ۋە ئىسلام ئۈممىتىنىڭ ھەقىقىي ئىززەتكە ئېرىشىدىغان يوللىرىنى بىزگە روشەن كۆرسەتتى. بۇ يول ھېچقاچان گەپ بىلەن ئەمەس، مۇسۇلمانلارنىڭ بارلىق تىرىشچانلىقى بىلەن قولغا كېلىدۇ. كىمدۇر ئۆزىنىڭ دەۋىتى بىلەن، كىمدۇر ئۆزىنىڭ دىنىي تەلىم-تەربىيەلىرى بىلەن، كىمدۇر ئۆزىنىڭ ئىلىم-پەن ساھەلىرىدىكى نەتىجىلىرى بىلەن، تىرىشچانلىقى بىلەن، ھەممە بىر نىيەت، بىر مەقسەتتە، ئورتاق غايە ۋە ئورتاق نىشان ئاستىدا، مانا بىز ھەقىقىي بىر مۇسۇلمانلىقىمىزنى دۇنيادا ئىپادە قىلىشىمىز ۋە شۇ ئارقىلىق ھەقىقىي بىر مۇسۇلمان بولۇش سالاھىيىتىمىز بىلەن ئۆزىمىزنىڭ مەۋجۇتلۇقىنى ئىپادە قىلىشىمىز ۋە شۇنىڭ بىلەن بىرگە بىز يەنىلا زالىم زوراۋانلارغا قارشى تۇرۇش يوللىرى ئۈستىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ تارىخىدىن، ساھابە كىراملارنىڭ تارىخىدىن، تابىئىنلارنىڭ تارىخىدىن، ئىسلام ئۈممىتى تا بۈگۈنگە كەلگەنگە قەدەر بىز ئۆتكەن تارىخلىدىن ۋە بۇ تارىختىكى تەجرىبە ساۋاقلىدىن بىز ئىبرەت ئالمىقىمىز ۋە بۇنى بۈگۈن ئۈچۈن دەرسلىك سۈپىتىدە قوللانمىقىمىز لازىم. مانا بۇ ئاللا، ئاللانىڭ كىتابىغا، ئاللانىڭ پەيغەمبىرىگە ھەقىقىي سادىق بولۇشنىڭ بىردىنبىر يولى. ۋە شۇنداقلا مۇسۇلمان ئۈممىتىنىڭ، مۇسۇلمانلارنىڭ يولباشچىلىرىغا سادىق بولۇش. بىز يۇقىرىدا دېدۇق، مۇسۇلمانلارنىڭ يولباشچىلىرى، ئىماملىرى كىملەر؟ يەنىلا بىر ئۆمۈر دىن دەردىدە يۈرەكلىرى پۇچىلانغان، بىر ئۆمۈر مۇسۇلمانلارنىڭ دەردىدە يۈرەكلىرى پۇچىلانغان، مۇسۇلمانلارنى قۇتقۇزۇش ئۈچۈن، مۇسۇلمانلارنىڭ تۇپراقلىرىنى ئىززەتكە ئېرىشتۈرۈش ئۈچۈن، ھەقىقىي ھۆر ئىسلام رايونلىرىنى قۇرۇش ئۈچۈن، ھۆر تۈركىستان تۇپراقلىرىنى قۇرۇش ئۈچۈن تىرىشىۋاتقان، ئىزچىل ئىزدىنىۋاتقان، قەلەملىرى بىلەن، دەۋەتلىرى بىلەن تامامى تىرىشچانلىقلىرىنى بۇ نۇقتىغا مەركەزلەشتۈرۈۋاتقان مانا بۇ ئىلىملەر، ئەھلى ئىلىملەرنى، ئۇستازلارنى قەدىرلەش ۋە بۇ ئۇستازلارنىڭ تەلىماتى ئاستىدا ئۆزىمىزنىڭ ھاياتىنى قېلىپلاشتۇرۇپ مېڭىش كېرەك. ۋە ئىسلام ئۈممىتىگە سادىق بولۇش. مانا بۇ ئىسلام ئۈممىتى مۇسۇلمانلارغا سادىق بولۇش. مۇسۇلمانلار ئارا بىر-بىرىنى خىيانەت قىلىپ قويىدىغان، بىر-بىرىنى ئالداپ قويىدىغان ئەمەس. ھەر قانداق شارائىت ئاستىدا، ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە بىز چوقۇم سەمىمىي بولۇش، مۇسۇلمان قېرىنداشلىرىمىزنى باغرىمىزغا باسىدىغان، ئۇنىڭدىن بىزگە مەنپەئەت كەلسۇن كەلمىسۇن، ئەمما ئۇنى باغرىمىزغا بېسىشىمىز، ئۇنى قوللاپ قۇۋۋەتلىشىمىز، ئۇنىڭ رولىنى جارى قىلدۇرۇشىمىز ۋە بىز ئۆزئارا كەمچىلىكنى تۈزىتىش ئۈچۈن، ئارتۇقچىلىقنى جارى قىلدۇرۇش ئۈچۈن ھەر ۋاقىت ئۆملۈك ئىتتىپاقلىقنى ئەمەلگە ئاشۇرۇشىمىز زۆرۈر. مانا بۇ ئۇيغۇر مۇسۇلمانلىرىنىڭ قۇتۇلۇش سەۋەبلىرىنىڭ ئىچىدىن بولغان بىر سەۋەب. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بارلىق ئۇيغۇر مۇسۇلمانلىرىنى ئىنساپقا كەلگىلى، بارلىق ئۇيغۇر مۇسۇلمانلىرىنى ئىنساپ بىلەن يول تۇتقىلى، قۇرئان سۈننەتنىڭ توغرا تەلىماتى ئاستىدا ھاياتىنى قېلىپلاشتۇرىدىغان ۋە قېلىپلاشتۇرالايدىغان ئەنە شۇنداق كامىل مۆمىن مۇسۇلمانلاردىن بولغىلى نېسىپ قىلسۇن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.